مختصر تعارف بیعت دربارس متعلق الحمد للہ کشمیر چھ گڈ پٹھے رودمت اولیاء کرامن ہند مرکز یتھ ونانی اوی پیرور یتھ دین پھولومت اولیاء کرامو ہمن من گڈنک بلبل شاہ رحمۃ اللہ علیہ شاہ ہمدان رحمۃ اللہ علیہ شیخ العالم رحمۃ اللہ علیہ شاہ ہمدان رحمۃ اللہ علیہ مقدم صاحب بابا داؤد خاکی تمہ علاوہ باقی اولیاء کشمیر ہم بار بار وقتاً فوقتاً یت دینش خدمات کر اموی اولیاء کرام مجھا اخ ولی کامل عظیم ہستی سید مرکشا کاشانی رحمۃ اللہ علیہ یہن روز پاک دربار چھ شالمور سنگ مرک صاحب رحمۃ اللہ علیہ بہ سید یم خلیف تم من چھ گڈنک میر عبدالقادر لال شاہ صاحب رحمۃ اللہ علیہ یم سدہ شیتھ ارنمتس من زائ زونی مرچتہ بل تمن اس پیر مرشد قابل تم یہ پنس پیرس نش گئی بہن ورین خدمت کر تی تمن کر پن پیر مرشدن تمن اس ناو سید فضل اللہ گردیزی رحمۃ اللہ علیہ تمو کر بہ وری پتہ امن خلافت عطا دبوک یہ رٹو تہ اکس سیدس نش یہ خلافت یہ وات نجو اکس سیدس تام امانت پہ غرض اس اشار اس سید مرکشا کاشانی رحمۃ اللہ علیہ تم پتہ آئم کشیر واپس اردہ شیتھ پانچترہس من لال شاہ صاحب رحمۃ اللہ علیہ پتہ رود کشیر من وارن جائن تو مگر سکون آک نی جائے اردہ شیتھ سترہس من وتم شالمورس اندر یت جائے دربار ات رود دین خدمات کران خدمت خلق اللہ کران تو لک رود اور گسان اک دہ کرمو یتھے پہ شالمور باغس کن اراد گھن تت اس تم سات باغبان گارڈنر میر عبدالقدوس اس بیا خلیف تمس المعروف ونان قدس صب رحمۃ اللہ علیہ ہم قدس صبن کر استقبال امن یل ہم شالمور باغس مز آئی آ گلدستہ کورف پیش ام سی گو دل خوش لال صب رحمۃ اللہ علیہ تمو کر ہم نظر کرم تو ام پت رود میر عبدالقدوس قدس صب رحمۃ اللہ علیہ پنس پیر مرشدس ست ات خدمت انجام دیوان امو ترو سرکاری نوکری تمہ پتہ
روز ہم واریس کالس خدمت کران جل لال صاحب رحمت اللہ علیہ وسلم دنیا تشریف وقت بود یم دنیا نیرن وقت بود اردہ شیش شیش عیسوی من ارشد بری عمر مکمل کرت تمو کر پن مسند خلافت اس امانت اس تمنا یہ کرو حوال میر عبدالقدوس رحمت اللہ علیہ قد صبس تمن تک رکھ دب وزیت یہ وات نزو اکس سیدس تام سید مرکشا کاشن رحمت اللہ علیہ تروہ شیت شی ہجری من رٹ یہ خلافت میر عبدالقدوس قد صب رحمت اللہ علیہ تو تم بیٹھ تختہ نشین ات دوران زائ سید مرکشا کاشن رحمت اللہ علیہ سراف قدر سری نگر اردہ شیت تو پانچنمتس من قدس صاحب رحمت اللہ علیہ اس بڑھمت ماننے کی پن اس امانت خلافت وات نو سید مرکشا کاشانی تان سید مرکشا کاشانی سراف قدلے تمو کر ابتدائی تعلیم تت حاصل پنس ایریا مجھ تک اخ درسگاہ ناو اس تک اکس استاد سندس ناوس پہ تمس اس ناؤ غلام احمد کلو المعروف تمہ سات تمس ونان ام کل تو درسگاہ اس امس ناوس پہ ناو آمت تھان ام کلن درسگاہ مرک صاحب کر ابتدائی تعلیم حاصل تو روز باقی جائیں خدمت کران میر عبدالقدوس رحمت اللہ علیہ تک گئے اک دہ اہد گھر دعوت نیک تب آو من سٹھا استقبال کر پیار محبت کر راتس بہت تیت روز ہم رازونی کت کر دین کت کر قرآن حدیث کت کر تم پہ یہ کال گو تو امن تہ ووت یم دنیا تشریف نن وقت میر عبدالقدوس قد صب رحمت اللہ علیہ تمو کر مسند خلافت حوال سید مرکشا کاشانی رحمت اللہ علیہ میر عبدالقدوس رحمت اللہ علیہ یم دنیا تشریف نو مائع زی کر تروہ شیت ژوہس منہ یم دنیا تشریف اکت شی وری عمر مبارک برابر گھت نیتم یم دنیا تشریف شیترن ورین اسم ات خدمت خلق اللہ خدمت دین کر ات تختس پہ بہت امہ پہ مرک صاحب رحمۃ اللہ علیہ ستوہ وری گئی ستوہ وری تم تم شالمور سند بیت ات تختس پہ مسند خلافت رٹک تو بیت ات تختس پہ سید مرکشا کاشانی رحمت اللہ علیہ تروہ شیت دو تجی ہجری من کنوہ شیت زدوہ عیسوی من بیٹھ تم تختس پہ آخر کار کنوزن ورین کر مرک صاحب رحمت اللہ علیہ تہ پن خدمات لوکن دت درس درس قرآن پیار محبت خدمت خلق اللہ خدمت دین یہ روز کر برابر کنوزن ورین امن آو نکاح تہ کر امن اس اللہ تعالیٰ اولاد تہ سوزم بیچ بج کی کام یم مرک صبو کر مشہور کشیر من درگاہ استان اس عالی شان جو ماننے یہ پور کشیر من تمی سنگ بنیاد تر مرک صاحب رحمت اللہ علیہ تمہ علاوہ کشمیر یونیورسٹی یہ مشہور تمی سنگ بنیاد تر سر سید مرکشا کاشانی رحمت اللہ علیہ تمہ علاوہ یل کشیر من موی مبارک حضرت محمد صلی اللہ علیہ وسلم اکثر پوشید گو تو لک گام و شہر پریشان غم گین جلس و جلوس چپ تم پہ سہ موی مبارک بی توتن پیش آو کر تمچ پہچان تہ کر تم سات سید مرکشا کاشانی رحمت اللہ علیہ تو یہ اصلی موی مبارک حضرت محمد صلی اللہ علیہ وسلم تو تمہ پہ آو لکن سکون تو قرار تمو دب آ یہ مرک صاحب رحمت اللہ علیہ ون تیل صحیح تو تمہ پہ یم مرک صاحب کدم تو ام علاوہ ملیش من اخ بڑ نعتیہ کتاب یت ناو جامع عرفان تو تب مجھ نعت لکھت یم پور کشیر من پن لول سان محبت سان تم نعت مرک صاحب رحمت اللہ علیہ تو تمہ پہ ہمو کنوزہ وری ہن خدمات کر ات شالمورس اندر جائے جائے روز گسان غریبن مروت کران مائے محبت بگراوان جامع عرفان ات لکن عشق رسول معرفت جام دیوان تم پہ نیو ہمو یم دنیا تشریف تروہ دسمبر کنوہ شیت اکسَتھ عیسوی بہ مطابق ژوہ شوال تروہ شیت اکنمتھ ہجری ژندروار دہ نیو ہمو یم دنیا تشریف
یمو تھو پانس پت خلیف دین محمد صاحب تم چھ رپ خدمت کران تو تمو پت ونکس پریزنٹس من تمو دین محمد صاحب تھو پانس پت محمد دلاور صاحب یم آج پریزنٹس من تک تو لکن ہن عقیدت چھ دربارس گڈ پٹھائی تو آج تک لوگ اور کشیر ہند کونہ کونہ پہ یوان جموں کشمیر پہ یوان ات فیض حاصل کران امن اولیاء کرام فیضان حاصل کران اس تھی اور گھس الحمد للہ ہمسایت شالمور دربار ملک شاہ کاشانیس اچھے الحمد للہ فخر تو ناز اس ہمسائے دربار کاشانیس سید ملک شاہ کاشانی رحمۃ اللہ علیہ اللہ تعالیٰ تھین یہ سن قوش پنس بارگاہس من قبول اس تھین یہ اولیاء کرام ست وابستہ تب تین یہ سایہ تل اللہ تعالیٰ کرن سون دین و دنیا آباد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ